گندی شوش گندک دیرین و دیروکیه. اف گنده سر به قضا آکریه. ل سالا 1917 ل اوی گنده زارویک چاوین خواه لدنیای روحند کد. نما نگه گیره داده نگه گیره او کنگی پیدا بی سال 1917 که برانبری 1336 کوچیه سال کل بیم بین کل یعنی گرانی و غلاه. شیخ طاهر شوشی وی گنده اف گنده کو گنده که دیروکی و شینواری خودان چندین جه شینواری کو پیگه که دولمنت الدوره یلداگ بوی کل بجن گنده شوش. دیکاوی زریفستان گلک دلخوش و پروشه به هاتنا زاروکی خواه. زریفستان لاوا بو زاروی خود کد که کروی پاش روژ گش هبیتو هیوی خازه اف زاروی ببید کسک بلیمتو زاناو کاریگر. تا پاش روژ کام هستن هبید انشالله خزمتا گلو ملتی بکی انشالله زانه که باش در کبی. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. باب اوی زارویی شیخ محمده ناوی کر خوشید کتا طاهر ناویوی رنگ ودان درست کت لسر رفتارو آکاریوی. الذين هم في صلاتهم خاشعون. بگمان ایکمین ما مستو پروردگار مروی یک مروف باب مرویه دی بابن جاب طیبت باب اکوی زانا بتن جا شیخ محمد طاهر شوشی کو شیخ بو زانا بو ملا بو گرینگ یکان مازن بکره خو شیخ طاهری دایه. پشتی طاهر محمد جیوی ادبیتا هست سال سرنجا باب خواه راد کشید. دلخوشه که خوادی زارویک زیرک و هوشیار. شیخ طاهر شوشی هد کچکاتی دا یزیرک بو بداية دراسة أقول أواكري الجامعة دست بكر. زكاة بحث جميع هكذا الزكاة المعنى فعلة يعني الزكاة برام بري مروي عاجز بيت باش شباب. هر لجيه هالصالية بابيوي كرخوا فيري شهرزايا بيتانت كد. ديفدا فيري قرآنا بيروست كد. ديفدا فيري زانستين شرعيت كد لحجرة خواه. دیوتا بیا زنایی که مازن کتو چجورا حسنکی کتو دید خواندن خودوی ماندی. بابی ویجی گلک خمجه خار وقتی دیتی که انسانک بویا حش خواندن کری بیا و کریا و انسانک وکری بویا و حش نویسینه کریا ویجی گلک یعنی سر خوی په بلند کری و یه پال دای برف نویسینه. طاهر اتخزمتا باب خوا و قطابین ویدایا. ادگل اوان قطابیان دات نیشیتو گهداریا آموزگارین پر بهاین باب خواد کد. بابی ویجی هردم چاف لسر کره خوابو. ادجی بچیکاتی دا
هند پرسیار آراسته باب خود کرن. باب اشتاف دبینا زنا که مازن کوڕێ من دیوەتە بیا زۆنایەکی مەزن کە تو چ جۆرە هەستنەکەی و تو دێت خوێندنە خودۆی ماندی بۆچی خوێندن بۆ کولی بەشەرێکی ناز بۆ کوڕێ خۆت بێژم کە بە تاهرە هەکیجی گوێ خۆ بدەنێ گەل تاری باشە بۆ واتە دێ مرۆڤ بیتە زۆنایەکی مەزن کە مرۆڤ دائیمەن خوێندنە خۆ چ جۆ نەهێلیت و مرۆڤ حەریص بی سە خوێندنە خۆ دا مرۆڤ بۆ گەل و نیشتیمانێت خۆ و بۆ وڵاتێ خۆ مرۆڤێکی پێشکەفتی بیت. ئەو دەما کارێک بوو بابێ خوا کرد بە پەرتووکاوی دەستێ ویدا بوو ئانکۆ چ جار لە پەرتووکا خۆ دوور نەتکەفت. ولم يولد ولم يكن له كفوا أحد. فرمو كوري من دانيشة كوري بابا فقی بویا نهلا درفتك جيب چيتن إلا بنویسین آکری يعني حوالت توی گوتی اوه دوراته توی ده چای تکی بر چای را نویسین آخوی آکری گوتی اوه توی يعني گوریا چایه گوتی ما هنگو شو لپه هم گوت ویت چای هنگوی حاضر بیتن یا نویسین از نویسین آخو کم. بابوی هیویک مزن به کوڕێ خوا هەبوو گرنگیەک ئێکجار زۆر دەدا کوڕێ خوا و دلێوی گەلک بە کوڕێوی خوۆش بوو کۆ شەیدایە زانست و زانستخوازیەیە. پشتی تاهر ادبیتە مامۆستایە ئاینی لەسەر دەستێ بابێ خوا و لە دەف چەندین زانا و مامۆستایên دیتر لە دەڤەرên جودا جودا اتخینیت ڤەدگەڕێت بوو دەڤەرە ئاکرێ ادبیتە مەلایەک زانا و دانا و خودی پێگەهەک ئەبهێز ناوا جڤاکیدا. طبعا تقال هو باب من لعندك مدرسة فكرة بون لمنطقة سورانة مثلا زيارته لديانا ولموليسانة لحفليري باشي چونا لا خوشنافتيه پشتی هنگی چونا پسوی لإيران لوندري خوندنا خو تخوند. جريدة خو عن رحلة خويت علمي جريدة خوين زاني وزانستي وفيرخازية كاتشوا كيش دافري ولدف كيش ملايو تش كتاب خانديا ورزق أمازون بوان زانا هبويا وحتى كو باورنامة يا ملاتي بدس خوي خستيل دف ملا عبد الله بتواتي بحث همية كريت حتى تشتا جنده كي البجنة جنده باشخالاها الويرة الدف زانا كي نوفبان كي دافري كود بجن سيداي ملابير النكويت خينيتن چند كتابة كل ويرد خينيتن بشينكي تشيت حتى نزيك شنوير تشيت الإيراني و أو دفر جالك ثيك ودان از بجم هكر همي دفر وكو خريطة جغرافي دانين دي بيتا بابتك دريش بس أو خاندنگه أو مزگفت أو هنگي بيقا ملبندت سنترت روشنبيريه بين مالا عبد الله بتواتي كره مالا محمد امين بتواتي زانا كي جلك بناودنگ او دستوريا اجازه يت ملاتي دتا مالا و ملاك معروفه كردستان هميه خلقي قستاويت كرد اوي 162 اجازه ملاتي داين. السلام عليكم ودقواتي بدا مولدينا بي كيبوشي حالتا كيبوشي ان شاء الله الحمد لله. ناسناوی شیخ طاهر شوشی ورد کرد لدف خلکی رزق تایبت هیو ویانک مزن بو شیخ طاهر هیا. السلام عليكم جماعة طبعا كليرنا بوشن حالنگو بوشن جو گرنگ هنگی جی ام همی خلکی گندی کس کارت خوبش نخرا که همیه دانه بر خوندنه روزشی و بلند بی حتی ما هنیزی که نیورو بید
شکافتی هنده روشیو گشت یا پر بی وقتی نی برو از که دو بچینه نویجه کرم کشید نه یا الله وقتی وجود اویل ناف دیوانا انسانه که یه معتبر بو يعني بنمونه يعني جاره که آماده بود ناف يعني آغاوات هميت آماده بون هميت حاضر بون يعني تصوری نبو که اخفنا حقیه بجید يعني دف آغاوات منطقه آکره يعني هميت آماده بون اخفنا حقیه گوتی یا راسیه گوتی و خلکه که جی اعتبار دای بو چکو زانین که انسانه که بو خودت جید يعني قال جرا خلکه که گوتی يعني شيخ طاهر وكي بيجي ملائكتك العردي بريباتشيت وجوري محترم جبولولي منطقة يعني اعتماد لسربو المدرسة شابو لسوسنا لشوشيش درسيت قوتينا و وكي بيام أكثر ملي خوديت كو أو تشت تلفيديو در بخيت أو تشت بين دو تشت جرينج بين إيك نشتمان ولاتوي و باري ولاتوي باري جرانو اف قدر و افتشته بگینید یا دوی پیام دی آینی بی پیام آینی بی کو پیغمبر صلی الله علیه و سروری وان بی او خوگله که پوینده و مجیر کرد زاروکن خو ات اینان دف داکو لاوان بو بکت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا شيخ رخصات بيتان دي بالله جالك ممنون دي بالله خيرات السر شوبا يلا خيرات سر شوبات دي بالله سر شوبا يلا خيراتي سلامتي إن شاء الله دي بالله خيرات طاهر بلیمتیک ایک جار زور هبو لخوشنویسی و وهاندنا هوزانان یه سرسام بو به ملای جزیری و احمد خانه يزيكي بينجي مخطوطة دست خويت نبيسين زمان باري فقيا كتاب نبون كتاب طبع نبون أو بدست خود نبيسين ويجي فيها طاما خط دست خوب زاني تكون إنسان كي خطاط بو باش نبيسه كي زيدا يبهز بويا هيك هبود قلت ملا عبد الرحيم ميرزا فكرة دراسة تكر هو بابا منو شيخ طاهر فكرة بون أو خطاط بو لسر دستوي بداياتي فيرا خط بو او تشتكي جواز بالدف شيخ طاهري يعني جلك لانه ادبي وهي هنري خطي انسانك يعني نمونه بويا حتى اجازه خطي الدف زاناك مزنه كردي ورگرت يعني كجي اگه ببینی تشتكي سر سرمانه چلبتن هنرمند دان هنر شبکاری آن دست نویسی نشین وی کاری بکی نیوی کری هوزانین خو به شیواز تلمیع نویسان آنکو به آلیه که بزمان عربی هات خواندن آلیه که دیتر جی بزمان کردی هات خواندن شیایه آن بو مدیار کریا کو گلک جور شعریت نویسین نه شعر آسایی ما شعر ملمعه های ما یا تهلکیشه های ما چارخشتکیت هین اف شعره اف جوره اتناف شعرت خو یبکاری ناین سرباری و ایکی کو روشا هوزانوان طاهر یا باجی نبو بله
ورگرتنا زکات قبول ندکرو هرتم و راویا بلند بو خودی عزت نفسک برس بو. خدا اوی يعني دين قرضبو دين اما خدا وريث خدا قرضبو اكي دنيا ابدا نكويش نبو هكا بحث كر با دنيا قالك داب دي درسي زايد. شيخ طاهر لجيه 37 سالیه گیرو دد بید بنساخیا سل آنکو سینک ایشان بله او نساخی نابی تریگر هم برنویسینو خندنو درس گوتنه لحجره خواه. او مخابن نساخیه کرد او نساخی نوکه نک دکتر گلک ابسانه انا بجنه نساخی چید بنبه بس بی وقتی دا خلق پیت مر بجا بس گلکت ما حتی او نساخیا سینگی كوب عربي بين السر بين تدران حتى دي كامل حاجة عايشات بيجتن دلوي ما بيبا هندي هند إنسانة كي نخوش ياخودا وفي نخوش يدا وفي هندي نفسيني بكتن قلت بس تخو كشت يعني قلت منو عداي داي حاجة عايشة أس نفسيني وقلمي نهلم حتى قلمش تبلت مبكبيتن قلت تو يا نخوشي وتو يا موندي دبنا خودا قلت والله أس قلمي ناضا أنا حتى قلم خلصت من كابي. دما وانه بو قطابین خواه شروعت کرن هرتم دوپات کر کو پیتویه گرینگی بدن زانست خوازی و نشتیمان دوستی و ویانا ملتی و خدا ناسیه. یا فره کسکی فضل سر کسکی نیه ام کردین رب العالمینی ام داین کرد پیتویه فخرب کردین یا خوب کن پیتویه رزل زمانی خوب بگیرین پیتویه عالم اکیش رزل ما بگریتن الزمانی ما بگریتن القومیت ما بگریتن. اشعالیه مالباتی و طاهر اتهید دست نشان کرن جبو ریو برنا تکیا شیخ شمس الدین لگند شوش او جی به همو ویان و دلسوزی دست بکار بید. پشتی که اجازه ورگرتی یهات یه سوسنا درسی گوتین اول شوشه درسی تو نتیجه پاشی دیمایه هاو بو تعیین هات تعیین کرن بو متولی اوقاف الشيخ شمس الدين شوشي. ادگلوی چنده کو طاهر خداناس اتنالی بدست نساخیا خواوه بله دست لخامی برند داو جیان ناما پیامبر اسلام وک هوزان وهاند زیاتر ل13,000 هوزانا نویسان لدور جیانا پیامبری. اگر اکلون برهم ام بحث لبکین افغانه او گلزاره آنکو عربی ام بیجنه چه ام بیجنه وی یا ناف دانه اتناف شعرت خدا دمی بحث کتن ناوه کریه ریاض النور آنکو باغ نور اف برهمه که گله که گرنگه چونکه اتناف ادب کردی دا کمونه اوی گله که کتاب که 8 کتاب باید بمهلان بس پا هم دی بحث اوی کتاب گلزار که این پرتوکا گلزار کو پرتوکه که راستیه که در برینه که سردمیانه بجنده بین پانورامه که همید شتاب خوبت گرید یعنی او حزاوبی نزیکی 15 برهمان هنه وک پرتوک و دستنویس و سرنج لسر پرتوکان هر وصا نزیکی 5 پرتوکان به دست خط خوی جوان و قشنگ نویساینه. کوچاو کیوی درست نبوه پرتوک هینا بدسته کی پرتوک گرتیه بدستین دیگه بشوی که زور جان اف پرتوک نویسه اویش نافیر داد بجدن من اف پرتوک چاو کی نویسیش بر هنده کوچاو من دیگه یه درست نبوه و اگر بیتو هم صاحب کنه وی پرتوک دبین زور شوازه که جان و اندازه‌ای یه نویسیش. برهمه دوی پندوشیرتن گلزار گریدای بجیانا پیغمبری و همی اکید یا شعر حتی سال 5 کوچی همی بشعر شومه بادینی وهاندی پندوشیرت اویش ملحقه که بگلزاره و بس من جدا ما آماده کرد
شكو كتابك جداية بندو شيرات يعني همي حكم وأمثال لهالكفتن جدا جدا نامه بو ماموستاو هفالو هوگرین خوا فرید کرن به آوای شعر مدير بريد مثل وجابيه ابي كوريسالات تينيتن بيجت بترين كاس ام بحسيون حتى نو كو نامه بو بين اف انسان هني نظني كيا شيخ طارق شوشي هند رساله يدفري كرين وهند رساله يدبوي هاتين بيجن حتى ملافايس كره مال عبد الله بيجتن باب من شيس باب مخوف يا ابو ماغوت كو 162 اجازه دانيش طلبيش هميا نايابتر ي جواستر ي بتر پیداغبار بتر حاجه كري شيخ طاهر شوشي بويا چونکی کسی بوده گله خمخور بوده خدان اراده بیه جدی بیه و یه فره حذر بیه همی بوارن یه جیان دا یه شهرزا بوده و پیغمبری ما صلی الله خود سر بن که رب العالمینی ارادات یسره که وحی بو پنریتن یه امر کری بوی اقرأ باسم ربک الذی خلق مگوت تخیره گوتی قلم دست من کت مگوت ما گله جا برو ساختی تشتل دست من رو دید کون تدقلك صاحبي إن شاء الله بو بعلمي بو عمل تبو خدت كي سرنجو رخنه هبون لدور هند برسن نرينين جواكي مينا جن بجنيو ستم كرن لكسن هجارو بيدا صالات نصيحتاوي أبابو بودي كامن كو عيالي من بلا نجتف قندي الآكري معلمة الآكري بو بشتي بابي من أمري خدي كيري بابستاوي أبو كذاب كيف ندخندين دا بخينن برادر که بابي من رسالة كنوري أبت نورسي هدا كربو بابي من وقتی بدای بابي من گرب معجب بو بشت رسالة بو نارتي قوتي از حس كم تو محسيب كي ايكل تلميذ يدخو نورسي جاباوي دا قد من بري هنده صالات وي حسيب كيري ايكل تلميذ يدخو دايكا من فد يرى قوتي بابي من رابو سح كيري اول رسالة اولي اوكو هاتي اوكو ايكي برادريوي داي كو بري چند صالة ويا دركت بالضبط او صال هنده بوينه اوكو نورسي بيجيت يعني بيجت هنده صالة من تويكيريا تلميذ يخو قیامت نورسیت کته بر دستی خوین تو گلک و گلک پید اخبار و سرسورمان بتو وی کسی گلک ویانک و پیوت تگریدانه چونکی انسجام کار روحید گل رسائل تو هبی طبیعت شیخی جی هر طبیعت که گلک تقوادار و زاهد و خونویز بو محمود صواف لوی دمی ایک لبانک خازن دیارن عراقی بو دا خاص لشیخ طاهر کر کو بهت موصلو گرینگ یک مزن پی بدنو بکنه سنبول لسر آستی ولاتین عربی محمود صواف هاد بو نظانم چه مناسبه هبو هره که هندک کلمه خوندن شیخ طاهری جی رحمتی کلمه خواند اینا گفت اوه کیه محمود صوافی گفت اوه فلان کسه تو نیویری ورا قال من ورا تو كمين كاسي قلب داد ملت ملي من فا خودي با او تشد بيتنيا وقلتي ماني ملت واجبه كامرو بيه ملت نبيد چنين خلق گندی شیخ طارق مری دجیه 45 سالیه دا افزات نورانی و خداناس و کردپرور و زانستخواز و ادب دوست خاطر خواه لدنیایت خاصید مشیف بودانا اندید جیرانه که ما جیرانه که ما امره خودی کر کبار کر اینا گوتی ولا و بلگاوه و دیا مایا من اره والله خودی هد بجم روزا جمعه جیبو هد بیناچو يعني 2 ساعتك بيناتهم مشيف دانا بر عندك خار بشتينجي كوخي وانا شاسينجي بوله ووقتي هزاوي نماي وقلم اشتبلاكاتي غازيت كاتب بشتي ورا حاجة عيشة قلم اشتبلات من كات او فترة جي بري سير وجابوش وفاتاوي
جیایی که کرد 45 سالیه و غیر کردین بس اف جیای پری بزاف بی و پری برهم بی و گلک دلسوج بی و جا جیه خو ماستر بو یعنی آفتنتوی جه رئیس لیگرتنه بونه لورا دبین خدان هلویست بیا که مگود بیا ابد ستم قبیل نت کرد نه حقیق قبیل نت کرد دجاتیا دینی و پرانسیپت روشتا و بنمایت انسانیت و تمام دم دا کسی که نشتمان پرورجی بویا